شما برنامه اخباری آزادی رو از استودیوی مرکزی تماشا دارید. شعله گلخواجه هستم همراهتون. در 15 دقیقه امروز 28 ینور این موضوع رو پیشنهاد خواهیم کرد. کشاورزان توجیک امسال اندازه یگانه زمین را نمی‌سپارند. اقتصاددان‌ها گفتند یک سال کم است. اگر این کار واقعا هم انجام شود و مقامات محلی این انداز را اجباراً از کشاورزان نستانند، دستگیری خوبی خواهد بود. در محل بنیاد نیروگاه راغون کوهپاره افتاده است. مسئولان میگویند این حادثه برای ادامه ساختمان خلل نمی‌رساند. و تاجران مرکز سودای سوغدیان در شمال کشور مأموریت فروشگاه را به وعده خلافی و پولستانی بیش از حد متهم می‌کنند. ساختمان پولش میدان گفتن تو سال ساختمانشو من این سالم پیچت زنی من لیش نمی‌خوام پول یافته دادگیم نه. آغاز میکنم از موضوع دیگر. امروز با رضایت وکیلان توجیک در دایره 2 سازشنامه اختصاصی میلیون ها دلار دیگر همچون کمک به بازگشت برای بخش تندرستی تاجیکستان پیش بینی گردید. هرچند این مبلغ ها بهتر نمودن صفت خدمت رسانی های طبی را در نظر دارد، ولی انتقادها از ناکافی بودن خدمات و شفافیت تقسیم کمک ها نیز کم نیست. علیشیر ظریفی و شهلای عبدالله در همین باره میگویند. بر اساس این سازشنامه ها برای بهتر نمودن خدمت رسانی های طبی 12 میلیون دلار جدا می شود که 10 میلیون دلار آن را بانک جهانی و باقی مانده را بانک بین المللی تجدید و رشد می دهد. پیش از همه این یاردم کار می تواند که آن بنگاه های طبی که در شرایط ناقدر خوب قرار دارند با ساختمان جلب کرده می شود، ساختمان می شود و تعمیر کپیتالی برآورده می شود و شرایط بهترین انفراساختور به فراهم آورده می شود که در آنجا تجهیزات طبی زمینه‌ای وصل کرده امکانیت می‌دهد که شرایط برای کار کردن و بهتر کردن سالمی اهالی تندرستی با طور کمک اولی طبی سانیتاری بهتر گرداند. هنگام معرفی لایحه گفته شد که بر اساس طرح خدمت رسانی‌های طبی 16 ناحیه‌های تاجیکستان بهتر می شود و بیمارخانه‌های کهنه را با دستگاه‌های نوی طبی مجهز می‌کنند. 448 مؤسسه تجهیزات طبی زمانوی مجهز گردانده می‌شود. 37 مؤسسه طبی علاقه ساخته به استفاده برده شده است و استواری این لایحه تامین می‌کند و 100 انفراساختور دیگر از تعمیر کپیتالی برآورده می‌شود. اختصاص میلیون ها دلار گرانت بانک‌های بین المللی در حالی است که ساکنان درباره صفت خدمت رسانی‌های طبی نظرهای گوناگون دارند. همین پولش گیرن و کنید با حضور خدمت همیشه خوشرو تا پامینیکو ای پامینیکو میفروشند. اگر به پول باشید به پول باشی خیلی قیمت‌تره ده. چیزی از سال درصد یا یگان کمبودی نیست که ای پیشینه خیلی خوبه. تو شناس نباشد اونقدر توجه نمیکنم. هرچند معاون اولی وزیر تندرستی گفت تقسیمات کمک ها به طور شفاف صورت میگیرد، برخی آگاهان به این شبهه دارند. این است که مرکزهای مأموری شهرها میگیرند اما ناحیه‌ها محروم میمانند. کمکی درکاری دستگاه‌های درکاری با خودی سرشمار اهالی مطابق نیستند. فرض کردیم برای یک ناحیه‌ای که 50,000 اهالی یا 70-80,000 اهالی دارد، از این دستگاه‌های مثلا که ضرورت دارند، چه برای مثلا نفس‌دهی باشد، چه دستگاه‌هایی که در دیگر اتاق‌های طبی استفاده میشن، یک تا یا دو تا هستند که برای ما فرض کردیم 60 یا 70,000 اهالی کفایت نمی‌کند. در گذشتن سازمان‌های بین‌المللی برای بهبود بخش تندرستی تاجیکستان کمک‌ها ارائه کرده بودند. در دوران پاندمی هم برخی کشورها و سازمان‌های جهانی وسایل و تجهیزات طبی دادند. تاکنون سوء استفاده از چنین مبلغ‌ها در تاجیکستان مشاهده شده است و بعضی از مسئولان هم برای این کار جزا گرفتند. امسال با دستور پرزیدنت کشاورزان توجیک از پرداخت اندازه یگانه زمین آزاد شدند. این اقدام دهقانان را خوشحال کرده است. آنها میگویند هرچند یک سال فرصت زیاد نیست اما به هر حال برایشان کمک می شود. مبلغ اندازه زمین در تاجیکستان سالانه 10 میلیون سومانی را تشکیل می دهد. ادامه موضوع در گزارش سرنوزی روح‌الله و برود یوسفی. حکمتالله صالحов در جماعت چمتپه ناحیه رودکی خواجگی دهقانی دارد. زمین‌های کشاورزی‌اش بیشتر از 7 گکتار است.
ҳар сол аз ин заминҳо ҳудуди 6000 сомонӣ андоз ё молиёт пардохт мекунад ки тақрибан 30% он андози ягона аз замин аст. кори мо асосан гармхона кишти помидор бодиринг зироат мекунем. солона андози ягона ҳар як гектар 255 сомонӣ пардохт мекардем. хабари дар соли 2021 озод кардани кишоварзон аз пардохти андози ягонаи заминро ҳикматуллоҳ ва деҳқонони дигар истиқбол карданд. ҳикматуллоҳ мегӯяд маблағи аз андози ягонаи замин дар дасташ мондаро имсол барои хариди дороҳои минералӣ сарфа хоҳад кард. маблағи андози ҳикматуллоҳ барои як дафъа дору додани зироаташ кифоят мекунад. бо мақсади дастгирии давлатии кишоварзони мамлакат ва таъмини фаровонии бозори истеъмолӣ пешниҳод менамоям ки тамоми кишоварзони мамлакат барои як сол яъне соли 2021 аз пардохти андози ягонаи замин озод карда шавад. таҳлилгарон мегӯянд андози ягона аз замин барои кишоварзон чандон маблағи бузург нест, вале ба қавли онҳо як кӯмак ба кишоварзон аст агар он аз роҳҳои дигар аз кишоварзон ва соҳибкорон иҷборан ситонида нашавад. ин андоз нисбатан маблағи калоне нест. аз ҳисоби он ба буҷаи давлат 200 миллион сомонӣ ворид мешавад, вале дар ҳақиқат иқдоми хуб ҳам ҳаст. агар ин кор воқеан ҳам анҷом шаваду мақомоти маҳаллӣ ин андозро иҷборан аз кишоварзон наситонанд, дастгирии хубе хоҳад буд. ба назари ман ин иқдом яке аз бандҳое аст ки бояд иҷро карда шавад. ҳарчанд пуле ки аз ҳисоби андози мазкур ба буҷа ворид мешавад чандон бузург нест. иқтисоддонҳо мегӯянд агар пардохт аз андози ягонаи замин на барои як сол ҳадди ақал барои 5 сол озод карда мешуд, шояд воқеан дар афзоиши тавлидоти кишоварзӣ ва поин омадани қимати он мусоидат мекард. ба гуфтаи онҳо муҳим он аст ки кишоварзонро дар ин муддат молиёти дигаре набанданд. соли 2020 дар тоҷикистон дар сояи пандемияи коронавирус болоравии бесобиқаи нархҳо аз ҷумла маҳсулоти кишоварзӣ ба мушоҳида расид ки ба буҷаи хонаводаҳо зарбаи сангине ворид кард. дар маҳалли сохтмони нирӯгоҳи барқи оби роғун кӯҳпорае афтодааст. бархе аз бинокорон мегӯянд онҳоро аз кор ҷавоб доданд ва эҳтимол ин ҳодиса муҳлати сохтмонро барои чанд муддати дигар дароз кунад. аммо мақомот гуфтанд кор бо суръати пешин идома дорад ва кӯчиши кӯҳ барои идомаи кор чандон халал намерасонад. ҳамкорам Абдулло Ашуров ба таҳқиқи ин мавзӯъ машғул буд ва ҳоло дар паҳлӯи ман аст. абдулло, нахуст бигӯ кай ҳодиса рух додааст ва чӣ паёмадҳое дорад? шаҳло, ин ҳодиса шаби 25 ба 26 январ шабона рух додааст ва масъулони нерӯгоҳ мегӯянд ҳарчанд кӯчиши кӯҳпора андаке бузург аст нисбат ба гузаштаҳо, барои идомаи кор халал намерасонад ва бунёди нерӯгоҳ бо суръати пешин ҳамоно идома дорад. халали ҷиддӣ ворид намекунадем, барое ки ин поршаи ки ин қисмате ки водоприёмники мо қисмата ин беинам бояд гирифта мо мустаҳкамкорӣ карда ӯзада бетонпошӣ кардем. шояд як каме дар ягон ҳамон чизо корои мустаҳкамкунида ягон ҳаҷми кор зиёдтар шавад. ба гуфтаи ин масъул, маҳалли кӯчиши кӯҳпора аз ҷои сохтмони сарбанд андаке боло аст, аммо ташвиши бинокорони нерӯгоҳ аз он аст ки мабодо сангу хок ба обгири чархаҳо ворид нашавад. аммо корбаре ки аз маҳалли сохтмон ба Радиои Озодӣ порчаи навор фиристод мегӯяд кӯчидани кӯҳ маҳз дар ҳамон ҷое рух дод ки дохили он чархаҳои нерӯгоҳ гузошта шуданд. ӯ ки нахост номаш бурда шавад, иддао кард ки ин ҳодиса боиси қатъи кор дар бунёди сарбанд шуд ва аз дохили кӯҳ тамоми техникаву таҷҳизот берун кашида шуд. ҳарчанд масъулони сохтмони нерӯгоҳи Роғун ин гуфтаҳоро рад карда мегӯянд сохтмон ҳамоно ба шакли қаблӣ идома дорад. абдулло, оё сабабҳои афтидани кӯҳпора маълум аст ва мақомот дар ин бора чӣ мегӯянд? ҳоло як комиссияи вежаи иборат аз мутахассисони сохтмон ва зилзиласанҷӣ дар маҳалли сохтмон
قرار دارند و میخواهند سبب‌های آن را معین کنند. اما بنابر فرضیه‌های پیشکی مسئولان میگویند سببی با وجود آمدن چنین حالت از جمله زلزله‌های چند روزی اخیر میتواند باشد، چون در یک هفته اخیر در تاجیکستان یک باره 2 زلزله رخ داد. از جمله شدت زلزله اخیر 5.2 بال با جدول ریختر بود. مقامات از خسارات در دیگر مناطق کشور تا به حال خبر ندادند، اما متخصصان نیروگاه تخمین میزنند که کوچش کوه در شانه چپی محل ساختمان نیروگاه محض زیر تاثیر زلزله ها رخ داده است. یادآور میشوم حالا 2 اگریگات و یا چرخه نیروگاه برقی آبی راغون فعال است و نیروی برق تولید میکند، اما ساختمان 4 اگریگات دیگر و از جمله سربند نیروگاه هنوز ادامه دارد. قرار است ساختمان نیروگاه سال 2027 انجام یابد. تشکر عبدالله برای صحبت. باید گفت که بعد به کار در آمدن دوچرخه نیروگاه راغون امید ساکنان به دریافت برق بیشتر و منظم زیاد شد، ولی بعد سال 2017 امسال رسما لیمیت برق به تاجیکستان برگشت. مقامات تاجیک میگویند با محدودیت دادن برق به کم شدن آب در آب انبارها وابسته می باشد. گروه صاحبکاران مرکز تجارتی سوغدیان در نایب باباجان غفورов شکایت میکنند که صاحبان این بازار برخلاف شرطنامه از آنها پول طلب میکنند، ولی مالک این مرکز تجارتی میگوید سخن از مبلغ‌های میرود که برای خراجات و آبادانی بازار باید پرداخته شود. این بحث در حال به عمل آمده است که به قول تاجران سودای آنها در این اواخر به کندی پیش میرود. فرزان محمدی موضوع را پیگیری کرد. تاجران اعتراض میکنند که مبلغ اضافی در حال ستانده می شود که آنها طبق شرطنامه هر ماه از 500 تا 700 سامانه اجاره پولی می دهند. اما هر سال سالانه گفتاسیان زور آوری کده 15360 سامان یختی دکنم به دویم دکنم به 14080 سامان پولی ساختمانه میتیتان گفتم ما داداسگی بودیم، پولی ساختمان گفته داداسگی بودیم حاضر اینجا و یا گفتاسیان که اجاره پولی ساختمان پولش میتیتان گفتن تو سال ساختمانشو من این سالم پیچت زنی من لیش من خودم پول یافته دادگیم نه 10,000 قرض گران آورده دادم. به گفته صاحبکاران طرفها در سال 2019 به سازش رسیده بودند که مرکز تجارتی سوغدیان از حساب خود بازار را نوسازی میکند و جواباً آنها در این مدت خرج بازسازی را میپردازند. 2 سال گذشت ولی حالا هم پرداخت علاوگی ادامه دارد. اما رهبر مرکز تجارتی سوغدیان این ادعا را رد میکند و میگوید برای ساختمان از نوسازی و یا کارهای دیگر در علاهیدگی از تاجران مبلغ گرفته نشده است. در حقیقت همین خیلی گپ زنان بود. گپ‌ها بود که برای کارهای ساختمانی از صاحبکاران مبلغ گرفته می شود. برای کارهای ساختمانی صاحبکاران رازیگی دادن، یک مقدار دیگرشون رازیگی ندادن و از طرف مؤسس همین خیلی قرار قبول کرده شد که از یگان کس یگان سامان یگان مبلغ گرفته نمی شود. ما با مبلغ‌های خودی با گرفتن قرض از بانک ها کارهای ساختمانی سر میکنیم و اجرا میکنیم. ولی به گفته تاجران در پرداخت ها نظم و ترتیب و موافقت با شرطنامه ها نیست. سرشنده و بعد داده مجلس کردن همه رازگی کردن که 2 سال و 3 سال و مالیات دستگیری کنید. دستگیری میشه 2 سال و هر سالانه و چقدر کیم با چقدر و ساختمان توری باشد همین میتیتان ثانی و آینده و هیچم فقط هر ماه ابشت داده میگردیتان دیگه. حاضر همین سال 3 سال دادیم یگان بار و تا که میتیم گوییم تا عمرت چقدر باشد نه براشتاسیم خسته برفتن که جاده دیگه میبیاد گفتاسیم. 1 سال 19200 با هر ماه 760 میسپوریم. این 2 سال سپردیم. من این سالی 3 است که با میسپورتان چند سال دیگه میسپورم باقی مونده. این اصلا اشتراکی پولش گرفته بودن. حاضر میگن که اشتراکی پولش نه این ماهانه داد. فروشندگان نگرانند که در حالت ندادن این مبلغ‌ها ممکن است از جای‌هایی که هنوز پیش از این شرطنامه به آنها تعلق داشتند محروم شوند. آنها همچنین از ورشکستگی به علت همهگیری کووید 19 و بسته بودن مرزها و بند ماندن مالشان در هراس بوده میخواهند پرداخت علاوگی برهم داده شود. در مرکز تجارتی سوغدیان حدود 350 دکان موجود است و نیم سال اخیر سودا در این بازار با مشکل روبرو شده است. بینندگان عزیز برنامه امروزی ما به پایان رسید. خدا نگهدارتان.